عسلامة ومرحبا بكم وليداتي بكيكو الكل. رجعت لكم اليوم في فيديو جديد. جاني عندي مدة توا تالي سؤال مع التلميذ. قال لي مسيو فما ليكزيرسيس اللي جابوه في باك 2019 كونترول هذاك مسيو اللي فيه البلان امبلوا بالبورسونتاج ما فهمتوش باللي كان تعمل مزية وتفهمولي. بون انا لما حالة فهمتو على شنو يحكي، لكن جوست هنا اترافير الكيستيون نتاعو حبيتكم تنتبهوا المسألة مهمة برشا. أول حاجة ولدي التلميذ هذايا ما يفرقش في إكزامان ما بين إكزرسيس ودوسي، خاطر سي ريان افوار ما بين إكزرسيس ودوسي. الإكزرسيس يجي في البارتي الأولى ويكون انديبوندون، يعني ما عندوش علاقة لا اللي بقبله ولا اللي بعده، هذا دو أن. دو الدوزيام بارتي تكون متكونة من أونسومبل دو دوسي. توا كيما هنا في الإكزامان اللي يحكي عليه هو deuxième partie فيها 4 dossiers. Dossier 1, analyse de la situation actuelle. Dossier numéro 2, action commerciale et étude du potentiel technique de production. Dossier 3, production ou sous-traitance. Ou dossier 4 هو عبارة على budget de trésorerie. البارتي اللي يحكي عليها التلميذ هذايا هي سيتي partie dans un dossier، معناها هي partie جات في الدوسي numéro 2. لكن سي اون فو تريتي توا البارتي هادي اللي هو يحكي عليها يلزمنا دابور نغزرو لو دوزيام بارتي كوم توت ان انصومبل، على خاطر هنا عندنا اشكال كبير او نيفو دو لا ليكتور ديكزامان. يلزمنا نفهمو دابور اني الدوزيام بارتي تكون في شكل حكايه فيها ان فيل كوندكتور، سيناريو متناسق ومترابط مع بعضه. دابور او دوزيام بارتي تلقى لانترودكسيون. L'introduction اللي هي عبارة على mise en situation. Mise en situation بمعنى présentation générale de l'entreprise, الدومين d'activité نتاعها، les produits présentés par l'entreprise اللي هي حاجة برشا تلامذة ميم با يتلفتولها. مهم ياسر انك تعرف شنو نوع الانتربريز، شنو هما لي برودوي اللي تصنع فيهم. كيما لو كا ايشيون نتاعنا هنا، l'entreprise تصنع في دي موبل. فما دو تيب دو شامبر كوشي، شامبر كوشي de type Haroun et chambre à coucher du type Soleiman. بدينا في الدوسي نيميرو 1 يحكي لنا على اناليز دو لا سيتواسيون اكطويل، وحكايه كيما هكا فريكون ياسر في لي زيكزامان انه يبدا لك بالدوسي نيميرو 1 باش يحطك يحكي لك على السيتواسيون اكطويل نتاعها، يعني سيتواسيون اكطويل دو بوان دو كوميرسيال، دو بوان دو برودكسيون، دو بوان دو سيتواسيون فينونسيير، يعني يقول لك يوريك شنو امور سوسيتي اكطويلمون. كيما هنا يحكينا على لي دو بارتي، على لي دو برودوي هذوما اللي هو شومبر كوشي دو موديل هارون وشومبر كوشي دو موديل سليمان. يحكي لي في 2016 2017 2018 لي فونت اون فوليوم اون فالور اتسيتيرا. تنقل بينا من بعد كيما نشوفوا هنا للدوسي نيميرو 2. Dossier numéro 2 où l'entreprise va entamer un ensemble d'actions commerciales d'une part et étude du potentiel technique de production d'autre part. ici دي ما نطولش عليكم، السؤال اللي يسأله لي التلميذ هو متعلق بالبارتي هذه اللي هي هنا كيما باش نشوفوا تمثل الجرون بي. هاهي جرون بي اللي هو يحكي فيها على l'étude du potentiel technique de production. هنا في الجرون بي كيما باش نقرا لكم تو، وهي الاشكال نتاع التلميذ هنا اكزاكتومون هنا. دونك شو يقول لي هو en 2019 dans l'objectif de répondre au mieux aux tendances du marché et d'optimiser son activité, l'entreprise Soltal Meubles envisage la fabrication d'un nouveau modèle chambre à coucher à tête de lit en tissu capitonné, chambre à coucher Shahrazad اللي هو هنا سماها CCC. هذا البرودوي جديد اللي لونتربريز تحب تصنعه، هي اكتويلمون ماهيش تصنع فيه لكن تحب تلانسي البرودكسيون تاعو. À cet effet, elle vous fournit les informations suivantes. Le service technique vous communique la consommation annuelle des heures machines en pourcentage relatif à chaque modèle de chambre à coucher pour l'atelier découpage et l'atelier assemblage et finition dans le tableau ci-dessous. مهم ياسر ce qu'on appelle la bonne lecture، يعني لازمك تقرا الدوني نتاعك تستوعبوا تفهموا
تفهم الحكاية وسور لا باز دي دوني بريزونتي نبداو نجاوبو. المشكلة نحنا التلميذ يمشي بالامبرسيون، يعني التلميذ لهنا شاف تابلو كيما هذا فيه دون بار كاباسيتي انويل ماكسيمال، كاباسيتي انويل ماكسيمال كيما هنا هكا، عطينا فيها الكاباسيتي ماكسيمال اونور ماشين au niveau de l'atelier découpage et au niveau de l'atelier assemblage et finition. هكا التلميذ هنا قال لك راهو هذايا بلان امبلوا، لكن اللي ما فهموش التلميذ نتاعنا هنا كيفاش بلان امبلوا وعطيهولي بالبورسونتاج. الحكايه سي بلو سامبل كو سا. ديجا انت كيف تشوف العنوان نتاع التابلو شو يقول لك في العنوان؟ تابلو دي كاباسيتي انويل دي دو اتولي اي دي كونتيتي ا برودوير اي ا فوندر. نحن كي نوسعوا بالنا شويه ونقراو نلقاو اللي التابلو متكون من كولون 2 3 4. الكولون الاول يحكي فيه لي زيليمون، الكولون الثاني يحكي فيه على البرودوي الاول سي سي هاش، والكولون الثالث يحكي على البرودوي الثاني سي سي اس، والكولون الرابع يحكي على الكاباسيتي انويل ماكسيمال. ايش يقول لي لهنا؟ يقول لي اللي السي سي هاش استعمل 45% من كاباسيتي انويل ماكسيمال، alors que deuxième partie a utilisé 30% de la capacité maximale annuelle في l'atelier lourd. Pour l'atelier assemblage et finition, le premier produit a utilisé 49% des heures et le deuxième produit 30% des heures annuelles maximales. زيدني حاجة أخرى هنا يقول لي إن الكونتيتي ماكسيمال à produire et à vendre c'est 550 unités au niveau du produit 1 et 350 unités au niveau du produit 2. هذا présentation générale. Autre information, le prix de vente unitaire est de 3000 dinars pour CCH et 2800 dinars pour CCS. Le marché, وهنا information très importante, le marché peut absorber 350 chambres à coucher du modèle CCSC. معناها الموديل الجديد إذا كان لونتربريز باش تصنعو راهي تنجم تبيع منه في المارشي 350 شامبر à coucher. Passons maintenant aux questions. Travail à faire. يقول لنا هنا ومهم ياسر نعرفو نقراو السؤال. السؤال كيف يتقرا؟ يتقرا بالكلمة بالكلمة، نفهمو المطلوب في السؤال et sur la base de la question نرجعو للدوني من تاعنا وبارتير من الدوني دونك نوريو نجمو نطلعو الإجابة. ايش يقول لي سيدي في البريمير كيستيون؟ قال لي calculer pour chaque modèle de chambre à coucher CCH et CCS le nombre d'heures machines utilisées dans chaque atelier. يعني بالنسبة لكل موديل فيهم قداش استعملنا من ساعة في كل اتولي. هذاك علاش نهزكم لهنا الكوريكسيون حضرتها لكم ديجا دير ديبار. دونك كيما شفتوا هذه دوسي 2 غران بي. نعاودو نشوفو السؤال. Calculer pour chaque modèle de chambre à coucher CCH et CCS le nombre d'heures machines utilisées dans chaque atelier. كيما لاحظتوا لهنا اللي غران بي هذه au niveau du dossier 2 هي sur 5 points، وكيما تعرفوا عملناو للبرام كان sur 40 يعني 5 points sur 40. صحيح البارتي فيها كان 2 points et demi sur 20، لكن لازمك تعرف ولدي اللي 2 points et demi هذوما ينجموا يكونوا ديسيزيف في نجاح نتاع التلميذ. يعني انت tu dois profiter من كل بوان تجيك في الاكزامان. السؤال يقول كما قلنا calculer pour chaque modèle de chambre à coucher CCH et CCS le nombre d'heures machines utilisées dans chaque atelier. Donc pour répondre احنا نعرفوا لي فما deux ateliers, atelier découpage ou atelier assemblage et finition. La capacité maximale de l'atelier découpage كيما شفنا قبيليك في الدوني كانت 1800 heures. CCH a utilisé 45% de ce nombre total d'heures, donc اللي هو باش يعطينا 810 heures, alors que le deuxième modèle a utilisé 30%, donc باش يعطينا 540 heures من nombre total اللي هو لهنا 1800 heures.
Alors que maintenant pour le deuxième atelier, كيما تشوفوا le modèle CCH a utilisé 49% du nombre total d'heures اللي هو هنا 20 000 heures, donc يطلعوا 9800 heures, alors que le second a utilisé 30% du nombre total بمعنى 6000 heures. وبالطريقة هذه نكونوا جاوبنا على السؤال وشفنا كل برودوي فيهم قديش استعمل السوايع من كاباسيتي ماكسيمال ديسپونيبل بالنسبة لكل atelier et pour chaque produit. On passe par la suite à la deuxième question. La deuxième question شو تقول؟ وهنا نتعلموا حاجة إنه فما un enchaînement entre les questions. يعني à partir من réponse de la première question, tu vas déduire, surtout هنا قال لك déduisez, voilà, déduisez le nombre total des heures machines utilisées dans chaque atelier et que constatez-vous? Donc, passons par la suite. Le nombre total des heures machines utilisées dans chaque atelier. Au niveau de l'atelier découpage, on vient de constater que le premier produit a utilisé 810 heures, alors que le second, 540 heures, et un total 1350 heures. Alors que pour l'atelier assemblage et finition, le premier produit a utilisé 9800 heures, alors que le second 6000 heures, donc chacun 15800 heures. Quelle constatation peut-on tirer? Il y a la capacité maximale au niveau du premier atelier était de 1800 heures, alors que l'entreprise n'utilise que 1350 heures. يعني الكاباسيتي ماكسيمال اللي عنده ما يستعملهاش الكل. نفس الحكايه في الاتولي الثاني، عندنا كاباسيتي ماكسيمال بور 20000 اور، اور لي دو برودوي ما استعملوا منهم كان 15800 اور، وهذه اللي كانت الاجابه نتاعنا. اش قلنا نحن هنا؟ on constate que l'entreprise n'a pas exploité toute la capacité maximale des deux ateliers, donc elle travaille en sous-activité, car 1350 heures est inférieur à 1800 heures dans l'atelier découpage, et 15800 heures inférieur à 20 000 heures dans l'atelier assemblage et finition. Passons par la suite à la troisième question, avec une constatation tirée, c'est que l'entreprise se trouve en situation de sous-activité. L'entreprise n'a pas utilisé toute la capacité maximale. إذا كان نربط السؤال هذا بالسؤال اللي يجي بعده، وين يقول لك déterminer le nombre d'heures machines non utilisées dans chaque atelier، يعني عدد السوايع اللي ما استعملناهمش في كل atelier. احنا نعرفوا اللي في الاتولي الاولاني عندنا 1800 اور وما استعملنا منهم كان 1350 اور، اللي يعطينا nombre d'heures non utilisées d'ordre de 450 heures au niveau de l'atelier découpage. Alors que pour l'atelier assemblage et finition, l'entreprise se procure de 20 000 heures, elle n'utilise que 15 800 heures, mais يعطينا 4200 heures non utilisées au niveau de l'atelier assemblage et finition. يعني نحن هنا عندنا 450 ساعة ما استعملناهمش في الاتولي الأول، 4200 ساعة ما استعملناهمش في الاتولي الثاني. طونك لونتربريز توا تحب تلانسي برودوي جديد، دونك qu'est-ce qu'elle va utiliser? Elle va exploiter tout simplement les nombres d'heures non utilisées pour chaque atelier. هذاك علاش كيف تعدينا للسؤال الرابع نلقاوه يقول لنا إنه l'entreprise envisage utiliser، واضح السؤال noir sur blanc، l'entreprise envisage utiliser la capacité restante يعني اللي بقاو de ces ateliers pour la fabrication du nouveau modèle de chambre à coucher CCC, chambre à coucher Shahrazad, sachant qu'une chambre à coucher CCC nécessite 1,5 heures machine dans l'atelier découpage et 14 heures machine dans l'atelier assemblage et finition. Calculer la quantité à produire du modèle CCC بمعنى قداش نجمو نصنعو من الموديل الجديد en utilisant
بالطبيعة كيما قالنا في السؤال اللي قبل en utilisant nombre d'heures non utilisées، يعني كي نحسبوا بالسوايع اللي ما استعملناهمش قداش نجموا نصنعوا بيهم من unité من موديل جديد. sachant que في الاتولي الاول سي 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 يلزمها ساعة ونص، الور كو يلزمها 14 ساعة في الاتولي الثاني. هذاك علاش باش تعطينا نفس النتيجة سواء حسبنا بالاتولي الاول ou bien حسبنا بالاتولي الثاني باش نلقاو نفس الكونتيتي. هذاك علاش عملنا 450 ديفيزي بار 1.5 تعطيني 300 unité. وكيف حسبنا بالاتولي الثاني نفس الحكاية باش نعملو 4200 اور اللي هما السوايع اللي ما استعملناهمش في الاتولي الثاني ديفيزي بار 14 تعطيني 300 unité. لاحظوا حاجة هنا كيفاش فما ان انشينمون، فما علاقة ما بين المسألة. دونك ما تنجمش تجاوب على السؤال هذايا انديبوندامون من السؤال اللي قبله، كيف ما تنجمش تجاوب على السؤال الثالث انديبوندامون من السؤال الثاني. وهنا لاحظوا لانترليزون اونتر لي كيستيون. دونك وليداتي كي نجيو نجاوبوا على ليكزارسيس ما نمشيوش بالانطباع، مش على خاطرنا شفنا تابلو هكا وظهر لنا يشبه للبلان امبلوا سيكو راني يلزمنا نعملو سيستيم وانيكواسيون كذا، با فورسيمون. هذاك علاش ديما جانسيست على لا بون ليكتور دي دوني. نكملو بار لا سويت مع الكيستيون الخامس. في الكيستيون الخامس يقول لي l'entreprise Sultan Meuble pourra-t-elle écouler les quantités à produire sur le marché justifié. احنا اللي شفناه انه لونتربريز ابارتير من 5 من 4 كيستيون لونتربريز تنجم تصنع 300 unité من برودوي جديد en utilisant le nombre d'heures الفاضلي اللي ما استعملتهمش. دونك اذا كان هي تنجم تصنع 300 وكيما شفنا في الدوني لو مارشي بو ابسوربي 350، tout simplement réponse باش تكون l'entreprise pourra écouler les 300 unités qui seront produites car le marché peut absorber jusqu'à 350 unités. هذايا échantillon صغير يورينا اللي سي تري امبورطون او نيفو ديكزامان ان نعرفو نقراو الدوني نتاعنا، نستوعبو النوسيون اللي يحكي لنا عليها، والاسئله فيهم انشينمون، يعني السؤال الاول يهزني للثاني والثاني يهزني للثالث والثالث للرابع اتسيتيرا. هذه حكايه مهمه برشا. دونك وليداتي عليكم بالبون ليكتور، ركزوا مليح وانتم تقراو في الدوني، وان شاء الله ربي يوفقكم وينجحكم الكل.